السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب محترم، کیا حال چال ہن سئیں تہاݙے؟ ایں امید دے نال کہ تساں بالکل خیریت نال ہوسو۔ ہک نویں ویڈیو دے نال ول تہاݙی خدمت اچ حاضر تھئے ہیں سئیں۔ عرض اے ہے کہ سئیں آہدن سرائیکی زبان ٻہوں مٹھی زبان ہے پئی۔ تاں بالکل سئیں ایندے وچ کوئی شک کینی، کیونکہ میݙیاں کجھ ویڈیو اردو دے وچ ہوندین تے کجھ ویڈیو میݙیاں سرائیکی دے وچ ہوندین۔ تاں جیڑھے لوگ میݙی سرائیکی ویڈیو کوں ݙیہدن تاں سئیں او بڑا سئیں بے تاب رہندن، او آہدن سئیں منور بھائی تساں جیڑھی ہے نا ویڈیو کوشش کیتا کرو سرائیکی دے وچ بݨایا کرو۔ تاں سئیں اے انہاں دی فرمائش دے مطابق سئیں میں کوشش کریندا پیاں کہ انشاءاللہ سرائیکی دے وچ سئیں میں ویڈیو بݨاواں۔ تاں ڳالھ اے تھیندی پئی ہے سئیں، کیا او ساکوں سرائیکی دے وچ کیوں سݨنا چاہندن؟ مختلف سئیں وجوہات ہوندن پیاں۔ کجھ لوگاں کوں سرائیکی دی سمجھ تاں آندی ہے لیکن او سرائیکی ٻول نہیں سڳدے۔ تاں تھی سڳدے ساݙے اے سرائیکی ٻولݨ نال انہاں کوں تھوڑا جیہاں فائدہ تھی ونڄے کہ شاید او کوشش کریندے ہوون کہ اساں وی سرائیکی ٻولوں، سرائیکی سکھوں، یا تھی سڳدے ساݙی کوئی انہاں کوں ڳالھ اچھی لڳ ویندی ہووے، ساݙی آواز پسند آ ویندی ہووے، کوئی وی وجہ تھی سڳدی ہے۔ لیکن میں ایندے بارے مزید کجھ نہیں آکھ سڳدا۔ بہرکیف میں تساں ساریاں کوں جیڑھے وی ساݙے بھیݨیں بھرا میکوں ݙیہدے پئے وے، گزارش اے کرینا کہ تساں ساݙے چینل کوں جیڑھا ہے نا سبسکرائب کیتا کرو، سبسکرائب بلکہ کریسو، تے اپݨی رائے دا اظہار ضرور ݙیسو کمنٹ سیکشن دے وچ کہ آیا کہ سرائیکی زبان تہاکوں کیویں لڳدی پئی ہے، واقعی مٹھی لڳدی پئی ہے یا کڑوی ہے پئی؟ تاں مٹھی زبان ٻولݨ واسطے وی مٹھاس پیدا کرݨا پوندے۔ تاں اپݨی رائے ضرور ݙیسو اور ایں ویڈیو کوں کوشش کریسو زیادہ زیادہ اپݨے دوستاں تک شیئر کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ول اڳلی ویڈیو دے وچ ول تہاݙے نال ملاقات تھیسی۔ اللہ حافظ۔